Xwedê soz da dibê gi te şûrê min tebiqand bîmena wesfok heye, wesfok îlahî heye. Ge ez şûrê Xwedê zanibim û bitebqînim artiq ez meşfî me. Yanê meselen Îbrahîm binerin. Îbrahîm şûrê Xwedê zanî û Îbrahîm emrî gende bî 70 û 80 şûrê Xwedê bîst, sozê Xwedê birin, feraîdê Xwedê birin, şerîa bir ew şûrê Xwedê bir ino bitebqînê çû zebîha qedimand toliyê musmêr bî. Xwedê vêro got Îbrahîm derê derva, derke derva, stêrka binir û xêl ber behrê binir, qiçkê te kê wekî vê ya Reb çû we'd leno tu mutî ehd cedîd em dibînin di Murqus de îshahê silef Yesû ber me dielmînê xêrê îltîzam emanê ber min û te dielmînê dibê rwê din 35 في اليوم التالي نهض باكرا قبل الفجر وخرج إلى مكان مقفر وأخذ يصلي هناك. چو الوداري الميكر چو چكر يسوع محتاج يسوع اصلا جعزمين اصلا يسوع بيفي خدي بي اصلا يسوع دهندر كينونه خدي بي اب وابن وروح قدس ما باري چ قصو سر موضوع دان کر ما گو جوهر یاک پیوه خدای شوره خدای هات سر عرده هرو یسوع نه محتاج بی هره بس تزانه چه علاقة المادمينة دبي ملا علاقة تبوفكي تررن دبي وأخذ إلى هناك يصلي نزانن قلت جياكي حازك تنزانت كيف بيچه بس تداره الهمبر رودنه جن ومير روتين كاتيه الأورتخ ناخذ تابي بيسي ونزام چه؟ ببي واره بفتل حاسكرني سلاف بفتل حاسكرني سلاف علاقة بفتل حاسكرني سلاف. هم دبينن دفردا دبي قلت كي هار داركي تكي حاضر بي. يسوع بعد المي ذكر قبتشي اوكو يسوع دسي خودي دينو سر نخوشو پردا ندكر سمر هب نريني جنده دبي اخذته الشفقة حواسي جنده دبي مد يده ولمس الابرص دستي خو خير السمر ده حياتي جنده دبي دلي خودو سر شعب واخذته الشفقه نه ونظر يسوع واحبه وديج خص حواسي يسوع دي شغلين خير حواسي تا دي شغلين يا رب لانه قد محضري ويدو بي حسكرن دوما معناه ابوال دوسه دوسه سوسه دبي هوش خهابن بسهرن چونك وين نزانن چو وقت مسيح كي بفتله وين نزانن چو وقت مسيح كي بفتله ويشته بسهرن بسهرن معناه چه؟ انه الميكم او وقت خو فيرو در بوزكم دبي ويش معناه وين حاضر بن لانكم لا تعرفون متى ياتي ابن الانسان. وين نزانن که چه وقت بفتله. ويش دوره منو تافا از الميكم حاضر بم. د كيجان لحظه دو القيبك حاضر. از تو واش خواه ایشی من فلان که چوبه فلان که نه چوبه به انزون. بس از تو واش خواه بن از تو حاضر بن. دو پر نه شباب دبي معناه مبارک فلانی از که بسرم حتی چوراتی یا نظام چه. معناه مبارکه. بس که از تو بسرن ام میکن یا رب مشیعتت دستیت حیات خودت حیات قچک خودت حیات مال خودت نو ملتی خودت خودت اش ملتی خو حس لو چور تو چور ساكت به وقال لهم نفسي حزينة جدا حتى الموت ابقوا هنا واسهروا. ثم ابتعد قليلا وخر على وجهه واخذ يصلي لكي تعبر عنه الساعة ان كان ممكنا. يسوع الميدكر بستان جاسيماني ساكت به ابقوا هنا واسهروا وابتعد عنهم قليلا. دبي يسوع بالتلاميذ رواد دبي الفيرب وينجي بسهرن والميك كوشة شيندو بعد تشيشكي هل أنت نائم يا سمعان؟ سيحاب تخاوكري حياتي ناتي غيروندن ببيسن. هناك أدخوزمت خوكما هل أنت نائم يا فلان؟ نوفي خوتيك. المينوكم مخاوكري خير مخاوكري. هل أنت نائم؟ هرو خدای رو ببی یا رب دستی خوب مگین. می‌زنن از که دمی سالوینم گاز که هر معیت و درخم پرن. دوغای قیسکه مری دنجیل دو. یسوع چکر دستی خو گونده و رو کرد. وی قچکی مری نعش تچی مباری سردن کرد. نه من نعش اونو دبه امرأة نايين. يسوع كلاك رو ماشي دي جنك جديد يجري دبه ولمس النعش. زونه وی قچکو زوجی و نکو قچکه گندل کنه هم نزونه. سمر ده حیاتی گنده دو چی زونه دوغه دستی خودته که به حیاتی تا سمر ده حیاتی تا دو چی سمر اکید های زونه شیندو تیج نو مریو روبه شیندو ام ببین یا رب ادستی تا دخوزم ده حیاتی خودو ادستی تا دخوزم یا رب نه تلفین ده دستی مدو و تلفین ده حیاتی مدو به تیک توک و نظام چه و نظام چه حتی سبه و چهارو و پنجو تاک دستی چه ده حیاتی تا ده دستی اخبار ده حیاتی مدو تا ده و اشته از تو که امونو واقع بگورن تدخوزه دستی خودت حیاتی تا ده به هشت آیات هشت قلت هر سوی بخوینه سوی گی میکرنم ذوقوا وانظروا ما اطيب الرب. داود چو وعده به اینون که اکدو چین و اکیوی طعمه خوشتر ندی. ذوقوا وانظروا ملو چعبه ما محضره گنده به داود تا چودی دبه مدی محضری. ذوقوا وانظروا ما اطيب الرب. Wê îştê xoka me, birokê me, ez nizanim tu di kîjan zerfî re derbas dibî. Eqim ruhî di heyatê te de, eqim di çavê te de heye. Tu nabînî, tu nabînî, nabînî ha kûr bûye. Dawid dibê zûq û te'm kin. Înan ke, înan ke, ez tên vê dengkirinê dikim, înan ke ne ez fêdê dibînim, ne ez pere dibînim. Nizanin ez dixwazim tu te'm. Te hezkirinê we gi Allah ye, gi God e, gi Xwedê ye, gi Yesû e, gi Kelîme ye, gi Ruhul Qudus e. Tu te'm kê, çiqas ji te hez dike. Tu te'm kê, çiqas ji te va nêzîk e. Tiştekî ji min re tune ye. Înan ke tu derê mal çi dike ez nizanim. Ê li me sêr dikin noko li vir in, li Ewropa ne, li ku ne ez nizanim. Tu çi dikî ez nizanim. Tu zanî ez xêr bi te re dibêm, ez dibêm ji Xwedêyî xwe va nêzîk be. Ti meslehet min tune ye. Çî te şolê tu bi milyarder bê. Ewa bi te re ye û tu vê re bê.